ناي منجس ستراكشر وين يكون ود بيات مدبو كومو يتو أقوم أبتقرأ يطرح يكون أنا إثيوبيا ونكم سرح نمسلا تواهيلي نايزوا من محدار زمدة كم زمت حبابر خوين نتن ورداتات عينتو مالك ناي المعات ناي بوليتيكا ناي كالي مت حبابر خوينو بريج خوينو خجلجلي عبي سلطان ناي سلف أوتونومي زلوا سلطان زلوا مسيلهم حزبنا تعالى كهم زب على هفت غير السجور وزنورو كغون يولون أقباب يكونن نسو حزب انت ترديوه كم تحزوا لزلهو زيا مخانات أنا يزوا سلطان كابنا يكلل فقد وصاي كابنا يورداون فقد وصا خد خلي يكون انت زو متحبابري بريجي دلدلي كابا وصا خد كل حزب خحزلو تاي تقبر لغا خبل خللو وتنورداتاتون كحزالو زعابده سب دد حري زعود سبات نافري ناخد نهالو سخنتيلكا تايز بحر رابيس زحازو قلبي عود قلبي ويدا اسرو ويد ما خالي سب كيلكف انسات كيلكف تقللو بوليتيكا ناخم كعبد كله اذن بوليتيكاوي امنت زين كغلالون هايلنا كلز بحال قللو يلو يلوم كعامي سم تصرحيهم خمس بل عبدانني انا خميس بل دنقرنا خمس زلوم دا قطاطمو خمسو نصاد قانس بدديت قتلو ويلو يلو هايلز اي ولكنا اي ولكم بوليتيكا اي قرديد كاو قروت كفتن ملقاق دديتينا نتقم بوليتيكاوي دديت كفيل كاب طربيزا زوريا نسخا تغاغي خايلكا مغلال كم غير كام ترغام بقنعنا اندهالو هايلو خمس يلو انت يمسيله خمس بلال حجون كما غيرهم رابيس خمس بلايلو إلهم كل علو خبلوا يملس أصله زل خوزي كن كونشس أصله زخونكو تجمع يوم بوليتيكاو إمنت يزوزل زعبده كم مسمر زوجة أتحسس با تقرمه بقانو بشنشل تأثره بوليتيكاو شنشل عزوم تأثره إذا غيره يكدن ودورد هذا كلتن داول مودعته قيح مسمر رقم يطلنا هفتغيره نابزي أنت أتيهم هذا ودب تودب أيان ودب ده أمد دبات كاتب لا ودب مدب ندي تزوا أيان ودب الله دي خالي أيان ودب الله تقوم وخت مدب سلطان توها بهز تمرست من ودب الله هو حد مد دباتوس أي حمس مرق قلت الله واحد كابزي أفلت تلك غيد أتيله تعيق قفدت تبلغ عم تصانيره تايت ولا الله قادو كيرال من قصر عاطو هول كله سراويت اندهالون محدار اندهالون هزمتو مدبتو ودب اندهالون نع فيدرال من قصر هول كله شعوب تحيزو حتت نيري اي تقبرن جيجانس دحري ترابيس بوليتيكا ورابيس ولا زلو نتلابع خيل ناسف حقل ناي ورد امام محدر تزبحالو ناي كتمام محدر تزبحالو كلتا ثلاثه زخون اتيم صنح انت اللي حزخه يبزح ناي زنابو صراح كبزحيو نالباش زيا سلتبحالت غنا اندي صحافلو نعو جن اوريدي تمريص سلازخونه تمديبو سلازخونه ام بالله انت الود ورده اتريفوا مالت نمنتاي كان يهفتو غيرس كتقصل هتلا بعزل بوليتيكاوي رابيس كتقصل منتان ود ورده اتريف ولا مالتي اندحر زي صحيفلو تولو اغباب حزيزه حزبي انتاي جبر حزب هذا غزي سمعيو هفتو غيرس ود رايا خوينه رايا بمحدار عينو زو قيح انت هاليو ناي وعلو غداي انا نهفتن منينا اينا دقراي أبوي كيرسون أبوي الرفاين كلتيهم ريان نتسكي ودا درمو أبي مخانة كتفلتننا أنا خبابي أمينة يكونه جين ماني أنا إنا دك ريان مو أنا ندي ليو أنا ندي دمك أزودناي لو تقرأي ليو جين نعي أكثر من ريان بخباب أنت زخون نيرو شملا زخون التحساس ودا إيت التحساس واهم زولن بق ريان عاي تقرب النخاب كابهات غير كاوي كم زمت إفله بتخكل يزارب زلو جن رايا يكون درتان ولد شران ولد عمران ولد زي قدس تقراي عبر سيتشكم كوا تقراي تبالي عندهم انا اسفحي ادري اتقراي اسفحي ادري تقراي بعل تحمش تبهير الى غيد تفوتو تطلق قال سينسي
ساقعدي ساقعن كم قال سي كم عرفه يصنع كم زخدكو حزبو نوزو كندز عامو زاكل كساقعي حمشت بيهر يزلوا تግራይ አገውን አፋርን ዝባሃል ብሔራት ኣለውና ናበይኩም ክድርብይዎ ወላ ደሓንቱ መሬትና ስከደን ወሎ አገው የብልና እንዲናነና ወላ ተሕዝ ዘላ ሽጉጥ ትመስል ትግራይ አገው የብልና አፋር የብልና እዚ ክሕሰበሉ ዘሎ እንተኾነ ታናይ ቀደም ትግራይ እንዳሰፍሐት ከይዳ አፋር እውን ከም ክልል ኮንፌደሬት ዝገብረሉ ምስ ትግራይ አገውን ከም ክልል ኮይኑ ኮንፌደሬት ዝገብረሉ ምስ ትግራይ ብላዕላይ ዘሎ ኤርትራ ይኹን ብታሕታይ ዘሎ ቅማንት እዚኦም ብሓንሳብ ኮይኖም ብኮንፌደሬሽን ክነብሩሉ ዝኽእሉ ዓዲ ክምስረት እየ ዝደሊ ክንዱ ዝኣክል ትግራይ ብርእሰይ ዘሎ ኣይፀብብን ወዲ ራያ ስለ ዝኾንኩ ከምዚ ክብል ግን ኣይፍክረለይ ጌታቸውን ኣነ ነንመይና ኢና ንራያነት ኣነ ወዲ ራያ ለማ ዓንቲ የዛረብ ዘለኹ ንመጀመርያ ግዜ ግን ከምኡ ኢሎም ክፍክሮ ይኽእሉን ህዝቢ ክተታልሎ ይትኽእሉን እንድሕር ከምኡ ኢሎም ክኸዱ ኮይኖም ንመን ኢና ከም ዝበፅሓና ራያነት ክንሪኦ ንቁፀር ተተባሂሉ ድንቁርና እዩ ክንዲ ወሪድካ ግን ከምኡ እንተዝበሃል እውን መን ንመን በፂሕዎ እዩ መን ንመን በፂሕዎ ስለዚ ብደንቢ ምሕሳብ የድሊ ምስትውዓል የድሊ ከምኡ ዝበለ ወራዳ ዝኾነ ፖለቲካዊ ኣካይዳ ኣይጠቕመናን ንትግራይ ኣይጠቅምን ኣነ ወዲ ዝኾነ ከባቢ ስለ ዝኾንኩስ ንዝኾነ ከባቢ ወጊነ እውን ኣይፈልጥን ታ ትግራይ ከምታ ዝብለኩም ዘለኹ ታ ዘላት ፀቢባትንስ የግፋሓ እየ ዘለኹ ናብታ ንብርቲ ከምኡ ኢና ክንከድ ዘለና ከምዚ ዝብሉ ሰባት ስኢልኩም ብዝተዓገስኩሞም ቁፅሪ እንዳኸፈሉና እዮም ከይዱ በረዳ እኮ መፂቡ ቀዳማይ ወርዕ ምላሽ ገይሩዋ ከፊል ወርዕ ምላሽ ከምዚ ገይሩ ጳጳስ ኣይተመደበሉን ሞኖክሴታት ኣይመንኮሱን ብዙሓት የለውን ከምዚ ይብለና ነይሩ ንዓዲ ግሮሞ ጵጵስናስ ቢብፃሕኻ ኮይኑ ብቕዓት ኮይ ፈጣሪ መንፈስ ቅዱስ ሓዲርዎም ኮይም ቶም ዝመርፁ ቶም ዝሸሙ ስኢልካ ኣይኮነን ከምኡ ዝበሉ ከምቲ ዝወረደ ፖለቲካዊ ትንተና ናይ ዝሓለፈ ናይ ረዳኢ ከምኡ ዝበለ ዝሓዙ ከምኡ ዝበለ ተሓሳስባ ዝሓዙ ሰባት ክኸፋፍሉን ኣይንፍቀድ ማንም ይኹን ማንም ወዲ ከባቢ የመሓድሮ ዝብል እውን ኣይኣምነሉን ኣነ ኣይኣምነሉ ሕዚ ኩለንተን ምድብ እንተሪኢኹመን ከምኡ ዝመስል ነገር ኣለዎን ገሊአን ኤክስ እየ ዘቕምጠሉ ኣነ ወዲ ሕሞራ ንራያ ከመሓድሮ ንቡር እዩ ትግራዋይ ስለ ዝኾነ ኣብዚ ዓዲ ሓደ ነገር ክነግሮ ብደንቢ እውን ክንመሃሮ ምእንታን ክንወስደሉ ኣብዚ ዓዲ ናይ ግድን ኣብ ኒው ሳውዝ ዌልስ ዝበሃል ክልል ዝተወለደ ኣይኮነን ኒው ሳውዝ ዌልስ ዘመሓድር ካሊእ ተሪፉ ኣነ ሃይለ ዜጋ ናይ ዝዓዲ እንተኮይነ ብቕዓት እንተሃሊኒ ፓርላማ ናይ ዝዓዲ ክሳተፍ ይኽእል እዩ ፓርላማ ተወካል ክኾን ይኽእል እዩ ከምኡ እዩ ሓደ ስቴት ክልል እየ ዝብል ዘለኹ ይትረፍ ሞቱ ጎጣጎጥ ክልል ንምምሕዳር ቪክቶሪያ ዘመሓድርስ ወዲ ቪክቶሪያ ክኾን ኣለዎ ወይ ኩንስላንድ ዘመሓድር ወዲ ኩንስላንድ ክኾን ኣለዎ ዝበሃል የለን እታ ሃገር እውን ከም ሃገር ፓርላማ ናይዚ ሃገር ሃይለ ክሳተፍ ይኽእል እዩ ብቕዓት እንተሃልዩ ናይ ኣውስትራልያ ከመይ ዝበልና ነታ ፀባብ ትግራይ ክንዲ ሓንቲ ስቴት ናይ ኣውስትራልያ ኣይትኾንን ክንዲ ሓንቲ ጎጥ ናይ ኣውስትራልያ እውን ኣይትኾንን ትግራይ 54,000 ስኩዌር ኪሎ ሜትር ኮያ ኣነ ክንዲ ፍርቂ ኢትዮጵያ ዝኸውን 540 ስኩዌር ኪሎ ሜትር ሪሰርች ኤርያ ኣለኒ ክብል ከለኹ ብዛ ዓዲ ኣነ ዝሰርሐ ኩሉ ፒኤችዲ ንስኡ ክብል ከለኹ ሲሶ ናይ ኩንስላንድ ኣይኮን ኩንስላንድ ይቱ ቦታ ሲሶ ግን ኣይኮንም ሰለስተ ኢድ ናይቲ ናተይ ሪሰርች ኤርያ እያ ኩንስላንድ ክንዲ ዝኣክል ውድቀት እዩ ዘለና ኩእትኾም ትሕዚ ዝበሃል ዘሎ ወዲ ከባቢ የለን ድዩ ወዲ ከባቢ እዚ ናይ ድንቁርና ምልክት እዩ ብቕዓት ዘለዎ የለን ድዩ ዝበሃል ብቕዓት ተዘይሃልይዎ ብቕዓት ዘለዎ የለን ድዩ ዝበሃል ዝናቡ ወዲ ኣላማጣ ሽረ የመሓድር ነይሩ ደስ ኢሉኒ እየ ዝቕበሎ ነይርኣነ ዝናቡ ወዲ ኣላማጣ እዩ ሽረ ከተማ ከመሓድር ከሎ ወዲ ኣላማጣ እዩ ሞ ዘወርበል ዝብል ሰብ እንተዝህሉ መጀመርያ ዝቃለሶ ኣነ ምናልባሽ
زوادو زم حضرون كم حضروا استمدون كاب كالي خباب انت خوينو مخالي خباب انت تواهيلو زور ولي زولمان بقعت راح ممزنينا يقول عاقمن كان عندنا انت راح ممزنينا يقول فهم حزو تمديوهم زني يقول بقعت تزي هاليوم كان يغير بقعت زلو حيل يغير بقعت زلو سب يغير كباب زبال كابر اسنا نوصايو مانم يكون مانم اي تقمنان كاين وارد كاين ودخ كنا عب انت خوينا كنا معبل انت خوينا رئيس مبر ناي كباب الشفان تشفين زمص فتصم نقميت كوسدنا يغلن عاوز يقول لنا انتنقل لنا زول نحاس قال اي نطبي سراويت تግራይ سنترال كوماند زبحال نيرو سنترال كوماند تنأسسات كلن دات حبابره تنجنبارات كلن دات حبابره ندا مرح مصيو عوتنا عود دابتاتنا يوم زمركوس سراويتنا وانت ودي بيز مرحني كومينير حدا سب يكون زنيرو ازازنيرو ورده حدا سب غنا يكون زنيرو تاكيب كايز وسن ناي تግራይ بpolitical محدراون collective leadership زبال إدكاوسيها majority زوسوني زتكبر وتادراون كومني أفزمناون كومي بايدو نايبوت تأكيد كأخذ وسنا بر حدا سب شو كعد غوين مسيو قطت ناولا مسيو يوسنا لك أزيو بحلناي هاو كدمون زمسي عبسراويتون كومنيو سنترال كوماند زنورت فلتواتهم يخم حججن ها سنترال كوماند قل سبات ناقللت مسيح صيلا باي ديفولت زغونه تكال زغونه وداب اختفرس انت خوينكا هذا بصحف بقى افريسنا يلنا لك اختفرس تغليها خاليها عب زي متكام irrelevant بمقبار تفرسه تغليها ودورده irrelevant بمقبار إذا فرسهم زلوا يقولوا ملو ده تكال وتدروا كمان يزبها حجون قالوا ملاو شمو عاوزيو خوني لون زي يسمعوا يقول الليل إذا من أنا أزيو تناي سراويت وتدروا كونسل زبها الكعاف تحت كمان زلوا وتدروا كونسل كري اللو كي تجاجي حد زي سمعت كتال لنا يخلي حد زي رأنا يوم نجارات موليكم كودي غليو كين التالي مو نقال كي يفتر ملسوهم بحالي خلنا نقولكم يمنا يوم تقليله زي سمعوا زي تعموا وعلو زي سمعوا تيكونس مالت عزازة يكون النسو بالعلي كوماند نديز مرحز الله عيد كوماند عبالي نيرو إيو صلح جي تحدى ودو ورده عف سنترال كوماند انتهي يقبر يحتتوكم ينتم سراويت عزاز سبسو هزوون كحتت الله ودو ورده خوردني ناهزوا وعلاقة لزبل الله تنايميت معلتونا بيدي الله يتسند كقرب لكم جزي حيزة بدن بي ويصبح ويدحر صباح خنا قرباينا تنايميت معلتي أوريدي قريب وصل زلوا تنايميت معلت خنا قرباينا غيرهم ماري جبروان تسميدو بدوم مبرق نتحدى زوا فرسكون نتحدى وردا نكل عززكو عقركو خبل لك عم تناي جيتاچو تمسمس እንዳበለ ይዘለም በረ ይሰርሕ ታይ ተሰሪሕ አይደል ونقول عبزانا يوتادراو كوماند ግን ታይ ይገብር ወድ ወረደ ታደር እንዲ አነ خبلنا ይገል ንምንታይ ዳሞ ጌታቸው ከዘዝ ይሉ ዝሆነ ሰነድ ከጽድቅ ከለም ብለይልና ታይዶ ገሪዳ ወይ ግዚያው ምሕዳር ይኹን ፕሬዝዳንት ግዚያው ምሕዳር ወይ ድማ ንሳ ገዲፉን ሲቪል ወታደራዊ አዛዝ ይኹን እዚያ ብልብ ራእይዋ ኩልኩም ዜጋ ኩሉ ብልብ ራእያ بفلاي كعا أنتم سنترال كوماند أي من وتدروا كونسل تبهالو وين وتدروا مريحنات ناي تقرايت أقلالا بهصوص كتقرم زلوا مغنيات أنا نود ورده يطرطر إيه أنا قلت مخاني سبوا يطرطر إيه جنزو غي ترفعه عدي سوا زلا أخو راح نسر حز غد زليز مثلني قوم تزي خنيرو ناي تقرايت أقم نفتحت مالو نقرب لكم إيه لمون يقرب لكم الله ناي صوت سنة معلتات ناي صوت سنة سومناتيا مسمر نمتحاز كله استقم نمفتح كله يكون مسمر نمتحاز نعمنا السلام نمرققات
ناو كلن ازتات بناي وتدارو مريحنة غيرو بناي بوليس مريحنة غير ناو كلن كبصح غيرو نهزبون عواج اوجد او قبلهم يخل ليوا ود ليوا باذنا ناتو قتات تمسخل نيره قليلين سلازي تاغوتات غوتات زخونت ነገር ላታይ ለይ ዘአምና ትግራዋዩ ተቃላሳዩ ዕድመ ልኩዕ ቃል ዝሕለፈ እዩ ሕጂ ግን ይጥርጥሮ እየ ህወሓት ክትፈርሰሉ ይደሊ አፍሪሱ ስልጣኑን ይደሊ ጣዕሚ ስልጣን ዝደሊ ገንዘቡን ስለዘለዎ ንብረት ስለዘለዎ አዲስ አበባ ገዛውት ስለዘለዎ ኢንቨስትመንት ስለዘለዎ ንዕን ክብልቡን ትግራይ ክሸጣ ይኽእል እዩ ለይ ዘአምን ዝናተይ እምነት እዩ ኣይኮነን ይበል ይሞግተኒ ከምኡን ከይገብር ጥራሕ ግን እንተይኮነ ትክክለኛ አሰራርሓ ወይ ፕሬዚዳንት ግዚያዊ ምሕዳር ይኹን يوصع خافتا وتادراوي ويكعتا ግዚያዊ ምሕዳር ፕሬዚደንትነት ይግደፋ ሞ ናፍታ ወታደር ይምሳ ሓንቲ አትሕዝዋ ኣብዚዩ ዓቅሚ ትግራይ ዘዳኽም ዘሎ እቶም ሰባት ደስኪሉ እንዲቕሚጥዎም ኣባላት ሰንትራል ኮማንድ ዝነበሩ እዩ ዘሎ ወታደራዊ ካውንስል ጥራሕ አይኮን ኣባላት ሰንትራል ኮማንድ ዝነበሩ ብዘይ ምጥቃም ገዲፍዎም ኣሎ ሕዚ ሰለስቲኦም ግንባር ኣዘዝትን نسون في السهان يوم زكوا حمشتيهم يوم سنترال كوماند اللي حزوهم زل حمشتيهم كنا يكون بعال ود مدهن يروم بعال ود بابين يروم بعال ود بيتين يروم قالوا تون نمن تاي تقليلهم زم ساعات يومس من قالوا ايش قدمي يقليهم قدمي تقالوا خوني بوتدراو بقعتهم تفلطوا يوم بهزباونتهم تفلطوا يوم ብሔራውያን እዮም ንምንታይ ተገሊሉ ንምንታይ ኣየክውዎም ኣነ እዚኣ መዓልቲ ኣከብኩማ ንሶም ዘይብሎም እዚኣ መዓልቲ ኣከብኩማ ንሶም ዘይብላ ኢለ ኩለን ከዘርግፈ እንዶ ተኣከብኩምሉ ሚስጥር ምውፃእ ከይኸውን ኢለ ዝገድፎ ዘሎ እንታይ ማለት እዩ ዓቕምና ክንጥቀም ሰዓራይን ተሰዓራይን የለን ይብል ኣብኡ ስዒረኩም እንዳበለ እንዳደስከሎም እስከሙ ኢሉ ንመን ይኸታል ኣሎ كم زبحال زربايل أنا يخبروا إيه ولاد عندي عبي نعيس ولادية يبعدم قال سون تقالي سي كان حجز قورة زل سئلوا بقى أو زازات زبالة إيو قال لي نايسلح لحتى كايدات مثل سو شلخ لخون داولا زخدو قال لي عندها طوية خمزو عقم بيس زخون سبات شرك صوميقهم كمزي طوية مايك انتبو زي يقولوا كم عينتك أي واتناني يزبزلو ملسوهم ويملسوهم بوي بوسانة ناي وتادراو كونسل أيك الناسنا حمش تنتو هاي لقعة نسيو صع يلنو يلن قنياتو تادراو أساسي كون حزب بريزيدانت ناي جزاو محدار كاو صوو بتوم ببقعاتهم تفلتو مو أبالات سنترال كوماند خوينهم زموسو حزي أدسكيل كومام زلهم جن ملسوهم تزاي كوينو كالي مستريا غوصان وارد وايهم حزبي فلتو حزبي فلتو እዚኣ ኣይንገብር እንተይልኩም ታዘላት እነብ ኢደይ ዘላ ክትወፅ ኣለዋ ንዓዲ ሓደጋ ብዘይትኾን መንገዲ ከውፃእ ንምንታይ ከምኡ ከም ዝገበሮም ረኽቦም ኣፈላላዮም እንታይ ከም ዝነበረ ብምንታይ ምክንያት ከምኡ ከም ዝገበሮም ሕድሕደን ከውፀን እየ ወይ ምለስዎም ኣነ ይኮንኩን ከግድደኩም ህዝቢ ዘይፈለጦ ውሽጢ ግን ነንባዕልኩም እናተቆሳሰልኩም ኣብ ሓደጋ ክትእትውና ስቂለ ይርእ ቃል ሰይዳ ንምንታይ ታክገብር እዮም ዝኸፊል ናብ ስርሒ ዘይከድ ናብ ካሊእ ናብ ገንዘብ ናብ ጁባይ ናብ ዝመልኣሉ ዘይከይድ ገንዘበይ እናጎደፍኩ ግዜይ እናጎደፍኩ ኢነርጂ እናቃፀልኩ ዝኸፍ ዝብለሉ ከምዚ ዝበለ ስሑት ዝኾነ መንገዲ ከይትኸዱ ሚድያ እዚ ስርሑ ይሰርሕ ዘሎ ስለዚ ንምንታይ ድስኪልኩሞም ኣይ ነኮም ኢና ዘለና እኮ ክብለና ይኽእልን ሓደ እዚ ኩለን ተነኣኺባ መዓልቲ ሒዘን እየ ፀኒሐ ክበዝሕ ከሎ እየ ዘውፀን ዘለኹ እዚኣ ትግበረላ ህዝቢ ትግራይ ፍለጥ ጌጋ ይዝጋገ ዘሎ ናይ ወዲ ወረደ ጌጋ ኣይ ከምኡ እኮ ይመሰለና ነይሩ እንተይል ንፅባሕ ንጎ እንታይ ሞ ክገብረለይ መስዋዕትነት ምስ ተኸፈለ እዚኦም ብብቕዓቶም ተፈለጡ ብደንብ ብህዝባውነቶም ተመኮሩ ሰባት እዮም ጌጋ ሰሪሖም እኳ ከይበሃሉ ጌጋ እንተሰሪሖም እውን ኣውፅዎ ጌጋ ሰሪሖም እዮም መባርና እዮም በሉ እሞ ብግልፂ ኣደስኪልካ ዓዲ ምፍራስ ውዳበ ምፍራስ ግን ይከኣል ኣይከኣልን ህዝቢ ትግራይ ክሰምዓኒ ኣለዎ ኣነ ይዛረብ ኣለኹ ኣይኮነ እንተኮይኑ ኣነ እንተተጋጊ ቃልዕኑ እንዶ ሰይ ካብ ማእኸል መንገዲ ከምዙ ከም ክንቲት ምፍኳስ ከም ወደን ጥሩ
كم عين زبال نجريل أبزي أمرت عزي بالليل عوض أي أنت المعلت أنت الكمني كده حدا حين خلي جيجا جني كبر الله ودابتاتنا يفرس الله عقم زلوا مسوات لا سألنا تمالي مس نهمانة بوتاتي زا بالنير بقول تمالي إذا راربني كواحد يوحنس جميرو ننبعلنا خمسين داولنا قليل عاد أديني خان ديسكيل كايو زي ملكتك يلا خان نسرع أكابنا سراوي تونيو وا أتقول كوي ترغيوني أزازنا سراوي تون كوي نخسر حدلي بريزيدنت جزيو محدار كوي نخسر حدلي لمن تأياتول أب دحار اللات حنتي حنتنتوي أب أغل علني يجا يقبر له انتي فرسنا نار نبو ملقتي زيو أنا إلى الله تزارب الله حقو سي الله بب مدرخ حتتو كيرو واستغاخلو وتدروا كونسلون يرأيو انتهي غير مهم وازم سوات زيومكو زين السم مسيلهم ودم بيت يسكوزن أمنا تزل على زلهم بر سرو بحزباونتهم بمنم عينت فتنا عند حريت زي وليهم كلهم على ود بابي وعلى ود مدن كالتهم ودم بيتيس مجمريا نتسراويت نتناي بقات افتو عفن عربه المسكونه ود ورده تግራይ ኮይن مجلص እንደሃበን ሰምዑን ኢና ናፍቱ ኩናት መሰን ዛ ስልጣነነቶም ፍሉይ ሓይሊ ግን ወድም በይተይን እዩ አሰልጢኑ ክብተን ከሎ ግን በይኑ ጥሩሕ እዮም ሰደሙ አዛዙነ ይኮነን ባዕሉ ስልጢኑ دحاني لغيدو ما يسناي وعلى سراويت بس حاجة عكفافلي تواهيد خمار يكون اثنين تعمل ستون زخون سراويت زهانسة كافتهم كم زهانس وحري يكون نير تسكم تجيت عشان زحزول زنا برا بيلي تاي خندي بيلي نزول كم وصل زجواري هم ما تصاري لكم ما يهم تصاريس وا يلا نكون منهم يلا ناتكاد أتصارينا كودينا يلو يجيت عشان مدرخ أو كل مهزبي انت ايو قليلوهم زلو نمتا كتدس كلوهم حاسيبكم بهراونتهم نخقلو لي قبرهم دي حزب يقايا استغاقلوا بهاليان تدراوي ساينس نسوهم تفلطوه ودابة قن كلنا اينا نفلطو ودابة كلنا اينا نفلطو تغمو ودابة كلنا ايزردان يقا تقورو لهم يقا يقول لك زي تغالي كاب سراويت انتيوز انا ناي سراويتن ناي حوحاتن ناي جزيهم محدار توصاصيهم سلسلة توصاصيهم شعات زغون سبات تግራይ كم محضروا بدحريت كوينوم من سنس بقى ناي حساب حزبنا متحبار خالي نسوم كسرعوا بوليتيكا قال نسوم كسرعوا جزيهم محدار افتا زلا خناتات ناي وعلى بريتوريا مسارات غيرو نمفتح خوي واحد بوليتيكا وقال ساخت تقبر ازيو عينت سمعنت كم زنورهم مردات አለን شعاتهم كونوا تواهيلهم نيرهم زيو قاع بمرصه واحدون مريصه مرصات تيديفون مرصات تغزياو محدارون مرصات شعاته خونو دليت نير ود وردون بعلو بروبوز كاز غور حدي زوم شعاته غن يلحزي نا حمشته يوردمو انا غزياو محدار بعلو بتقوما نالواش كاون لعلي لن كاين لعلي لن انا انت بلون صقم يول كاب سراويت جن فسحان جون مديدن يخونو نمنتاي كومو خمس كلهم كرداكم فسحاك زي محداري كوم بحال ነገር የለም جون مديدن فسحان يخونو نسهم كلت تهاون مو نعوحات يخم زولن زل حمشتن يخون ስለዚህ حمشتن غور رغاب شعتنا ورديلو يغير نعين تا يردان مسيلكو حدا بمرصا كغبر سبل سمعنت نيروم بمرصا زي يكونلو بمدبن منتاي كوين زبل حتو حتتو بعالكم ملسو نعيد ردان لن ግን ናተ ይርዲ ጥራሕ ካብ ክኸውን ኩልና በብዘለናዮ እስክን ገምግም ንምንታይ በመደባደል ካላይ ፍሳህ ኮግዚያ ምሕዳር جون مديد ون كبرت انت خوين سراويت يزمر صنبر ود ورده يكونن كمدبو حزي يوم ما تاخذ التسلطان ناي سراويت ون عزازي ناي غزياو محدار ون عزازي كتطفانا نمنتاي ريهم نعايز مثلا نخنغركم انا تصمدو بلبي يزدغفو حدا كفال محبرسو انترفيو مغبار ون سلاز جمرنا اوريدي ابي دي سلازله صنيحكم مصكمي
ገለገሊኡ ስክፍታ ዘለዎ ለፍቱ ጽምዶ ምክንያቱ ኩናት ከየምጹልና ዝብል ኩናት ትመጽእ ተዘይተጻሚድካያ ኩናት ትመጽእ እንተ ዘይተጻሚድና መላፍንት እንተ ዘይሃሊና ድኹማት ምዃንና 360 ዲግሪ ክንክበብ ንኽእል ምዃንና እንተ ተፈሊጥና ጥራሕ ኩናት ትመጽእ ኩናት መን ዲኸምጻልና ተኣኪብናት ንኢትዮጵያ ንውቃዓያ ኣይኮነን ናይ ጽምዶ ድሌት ዕላማ ንሱ ኣይኮነን ሓደ ቆልዓሪ ኣለኹ እከለ ክብል ኣይደልን ኣብ ዝኾነ ሚድያ ከይድስ ትጽምዶ ንሕና ክንዛረበሉ ኣለና እምበር ኣብኡ ዘየለ ሰብ ክዛረብ የብሉን ኣብ ደደቢት ሓደ ሰባት ኢንተርቪው ይግበር ኢሉ ኣነ የጀሚረ ካብኡ ንቅድሚት ዕሬ ቀዲመ ማንዘስ ቀዲመ ማለት ኣዋርሕ ቀዲመ ካብ ተቆልዓ ንሱ ሕዚ ተላዮ ሕዚ ኣይፈልጦን ነይሩ ተውሳኹ ውሽጢ ምሽጥሩ ምስ ተወድእ ንዓበል ተባሂሉ ኣብርሃ ተኽልኡ ከተባሂሉ ነይሩ እቲ ኢንተርቪው መጀመርያ ድሓር ንዓኺ ተባሂሉ ከይዱ እንታይ ዝፈልጦ ነይሩ ከምኡ ዝብል ካሊእ ከይተዛርቡና ስኢልኩም ኣይተንባሉ ኣብ ዘይትፈልጡ ወይ ትእተው ከመይ ከም ተጀመረ ትጽምዶ ፈልጦ ኢና ትጽምዶ ዕላምኡ ኩናት ይመፀና ኣሎ ንዓኹም እውን ክልኩመኩም እዩ ስለዚ ሓቢርና ዘይንመልሶ እንተኾነ እንታይ መፀ ይተርፍ እንተ መፅኡ ግን ሓቢርና ንመለስ ታጽምዶ እዚኣ ካሊእ የብሉ መልዓሊታ እዚኣ ኢትዮጵያን ኤርትራን ተበኣሱ ድሕሪ ኦፕሬሽን ኣሉላ እዩ معاهده صواري وسيدلو بلا صواري هابن دحان حز وصينا لنا يتواهي تيون تخوليفنا يد كلهم يم تخوليفهم بقلصم تግራዋ يم تخوليفهم سويله يكون እዚ مسكونه اصوار مس وسدلو خاو تفلاላይ እንዳሰፈና ሰፈ መጽዩ ተባይሶም ብዙሕ ናይ ቃላት ምውርዋር ነይሩ ብዙሕ ረኽቢ ሽምግልና ወነይሩዎ ዊሊያም ሩቶ እንታይ ተረፈና ኬንያ ኮሄዲ ክሽምግል እዚ ይኮንን መስበለ ታጌታቸው ከይድዋ ዝነበረት ምን ጉዳዩን ምስፈረሰት ከመይ ተገይሩ ይተልዓይሉ መን የልዕልዎ ኣብ ዘይትፈልጡ ወይ ተሓምዝቁ ኣብ ዘይትፈልጡ ወይ ተሓምዝቁ ካሊእ ክንዛረቢና እንተቀጽሎም ትነግሮም ያን ከመይ ከም ተጀመረ መን ከም ሰደዶ ኣፍተን ዝኸዳ ዝተገበራ ጉዳያትውን ፈልጠኒ ዓወጾት ማልየል ትጽምዶና ይኩልና ህዝቢ ትግራይ እዩ ዝጻመድ ዘሎ ንምንታይ ኩናት ከይመጹ እዚኣ ሓዝዋ ንህዝቢ ርኢቶውን ስለዝተቀበልና እሞ ገለገሊ ዘይተረድኦ መሲሉ ስለዝተረኣየና ክነቅርብ ኢና ኢንተርቪው ናይ ህዝቢ እንዳተንተና ማለት በዚኹን ከዲና ካብ ወፃኢ ግን ኣብ ዘይ ዓቕሞም ስኢሎም ንላዕሊ ዝምጠጡ ቆልዑ እኒዮም ዓቕሞም ተሸከሙ ኣብ ዘይትፈልጡ ወይ ትእተው ክንዲ ደደቢት ሚድያ ፖለቲከኛ እውን ባዕሉ ንደደቢት ሚድያ ቀዲሙ ነዛ ጽምዶ እዚኣ ብውሽጢ ይኹን ብቁሉዕ ተዛረበ ዝሰርሓላ የለን ንዓ እንተ ደሊኻ ኣብዚኣ ተማጎት ወይ ንሃይለ ሰሓቦም ናብ ዝኾነ ሚድያ ንማጎተሉ ሕዚ ንስኹም ማጉተና ኣለዎ ይኮነን ዝብል ዘለኹ ግን ስኢሎም ስለ ዝመጣጠሩ ይምበር ታዋና እታ ጽምዶ ሕዚ ዘልዓልኩላ እታ ጽምዶ ከይትሰርሕ ብደገ ኣብይ ኣሕመድ ንመን ሒዙ ክነግረኩም እየ ብደገ ኣብይ ኣሕመድ ብውሽጢ ኣብ ትግራይ ዘለው ተላእኽቲ ክሰርሑ ኤርትራን ትግራይን ተጻሚድና እንዳበላ ዘለዋሉ ኣብ ትግራይ ዘሎ ሓይሊ ነታ ናይ ትግራይ ሓይሊ ድኽም ኣቢሉ ዝተወሰነ ፓርሻሊ ምስ ኣብይ ኣሕመድ ዝኸይድ ሓይሊ እንተተረኺቡ ፀገም የለን ተወሰኑ ተጋሩ ዝደል እምበር ናተይ መሪሖም ዝኸዱ ድሕሪኡ ኣነ ሚልዮናት ከስልፍ ይኽእል እየ ዝብል እምነት ስለ ዘለዎ እዚኣ ንክገብር ወዲ ወረደ የመቻችወሉ ኣሎ ኢሉ እዛም እታ ናይ ሰራዊት እዚ ካብ ወዲ ወረደ ኢድ ከይትወፅእ እቶም ብሄራውያን ሓሳቦም ሕዚ ኣነ ክነግረኩም ማለት ሕወሓት በዓላት ተኣውጅ ፀገም የለን ናህና ድልየት ታጽምዶ እውን ኣበይ ከባቢ ክትውዳእ ትብል ኣነ እውን ስለ ዝርዳኣ ንሕና ሃገረ ትግራይ ኢና እንደሊ ሃገርና ኢና እንደሊ ኣብ ትሕቲ ማንም ኮይና ማንም ስቂሉ ብጥንቆላን ብኻሊእን ዝኣምን እንዳመፀ በብ10 ዓመቱ በብ20 ዓመቱ ጀኖሳይድ ክፍፅመልና እንደልን ሃገር እንደሊ ኢና ንሕና ሃገር ክንኮን ንሶም ከዓ ሃገርነቶም ከይሕደጉ ሓቢርና ሲቲ ዝመፅእ ዘለዉ ሕጂ ንመልሶ እያ እምበር ኩናት ንኽፈተ ይተባህለን ኣይንኸፍትን እንተተሪፎም ኢትዮጵያውያን እንተዘየልዒሎም ኣብ ኤርትራ ይኹን ኣብ ትግራይ እሞ መሬት ትግራይ እውን እንተተመሊሱ
ፍጹም ደውን ውፅኢታዊ ኮይኑ ኢትዮጵያ እውን ካብ ምፍራስ ስድሕነላ እንተልዒሎም ኩናት እንተኸፊቶም ኣብ ትግራይ ይኹን ኣብ ኤርትራ ግን ክፈርሱ እዮም ባዕሎም ምክንያቱ ንሕና ሰላማዊ ዝኾነ ቀጠና ኢና ንደሊ ኢና ንብል ዘለና ኣብዙ ትስምምዕ ኢሉ ከይድካ እከለ ትትበለ እከለ ኢንተርቪው ተገበረ ኣይኮነን ከምኡ ዝበሃል ፅምዶ የለ ብከምዚ ዝሰርሕ ነገር እውን የለ መሬት ዝሓዘ መሬት ዝረገፀ ሰነዳዊ ዝኾነ ብተግባር ዝተደገፈ ረኽቢ እዩ ፅምዶ ማለት ሰኢልኩም ናይ ዝኾኑ ኢንተርቪው ይትረአ ከምኡ ዝበሃል ፅምዶ የለ ህዝቢ እውን የዛውዕ እዮም ዘሎ ብዞም ከም ዝበሉ ኣግባብ ክሕዝ ሰንትራላይዝድ ክኸውን ከም ዝበለ ሰንስቲቭ ስለ ዝኾነ ሰንትራላይዝድ ኮይኑ ማንም ይኺድ ማንም ይዛረብ ብዝተማእኸለ መንገዲ እንተኸይድናዮ ኢና ሰክሰስፉል ክንኮን ይረዳድኣሉ እያ ክምእኸል ኣለዎ ብኤርትራ ተማእኸለት እያ ብትግራይ ግን ተማእኸለ ኣይኮነን ማንም ስኢሉ ክሬዲት ደላይ ስለ ዝኾነ ዝሕምዝቆ ንሕና ኣነ እከለይ ይምልኮተን ኢለ ይፈልጥ ከመይ ከም ተጀመረ ግን ፈልጦ እያ ካባይ ላዕሊ ዝፈልጦ ሰብ የለን ማንም ሚድያ ይሓዝ ካል እያ የለን ከመይ ገርና ከም ዘለዓልና ንሕና ኢና ንፈልጦ ኣይተሓምዝቑ ኣብዘይ ዓቕምኹም ኣይትመጣጠሩ እኳ ደኣስ ኣብ ትግራይ ኣብ ኢደይ ሒዘያ ክፀኒሐታ ናይ ሰራዊት እዚ እሞ ሰራዊተይ ኣዚዘ ከምዚ ገይረ ክኸድ ምስ ኣብዪ ኣሕመድ ኢሉ ዝሓስብ ከይፀንሕ ሰራዊትና ብብሄራውነት ክንን ኢሉ ዝበሰለ ሰራዊት ይሃልወና ከምኡ እዩ ብርግፅ እቶም ገለ መራሕቲ ግንባራት እውን ከምኡ እዮም ጌጋ ግን ከይፍጠር ምእንታን ቀዲምና እዚ ንብፅሓሉ እታ ናይ ወዲ ወረደ ኣብ እዝን ኣብ ወታደራዊ እዝን ኣብ ግዚያዊ ምሕዳር ፕሬዚደንትነት ኣነ ኣይፈተኽዎን ተነካይዳ እውን ኣይፈተኽዎን ወይ ህዝባዊ ይኹን ህዝቢ ደግፎ እታ ውድብ እውን ትደግፎ ኩልና ደገድ ውሽጢ ዘለና ንደግፎ እታ ስልጣን ሓድየን ይሓዝ ክንድግፎ ህዝባዊ ኮይኑ ሓድየን ስልጣን ሒዙ ክንድግፎ ብቕዓት ኣብ ዝሰኣነሉ ብቑዓት ሰባት ኢቱ ንኣብነት ኣብ ሰጀስ ጌርና ነርና ብቐዳም ሰጀስ ዝገበርና እንታይ እዩ ወዲ ወረደ ዘረባ ይኽእልን ደብረፅዮን እውን እንተዝኾን ከማይ ይኽብል ነይረ ኣነ ዓቕሞም ይዛረቡ እንዲኦም ግን ፕሬዚዳንት ቤት ፅሕፈት ናይ ፕሬዚዳንት ወሃቢ ቃል ተባሂሉ እንተተቐፀረ እንታይ ፀገም ኣሎ ሳቶም ብቕንዕና ይመሓድሩ ናይ ፕሬዚዳንት ቤት ፅሕፈት ዝቕፀር ዓቕሚ ዘለዎ ብኩሉ ቋንቋ መብርህ ክህብ ዝኽእል ክድገፎ ዘለዎም እውን ክድግፍ ዝኽእል ዓቕሚ ዘለዎ ሰብ እንተኣተወ እንታይ ፀገም ኣሎ እንታይ ትፀገሙ ብኩሉ ቋንቋ ክረዳዳእ ዝኽእል ዓቕሚ ዘለዎ ኮሚኒኬት ገይሩ ህዝቢ ከርድእ ዝኽእል እንተኾነ እንታይ ፀገም ኣለዎ ከምኡ ቁፀሩ ኢልና ገንዘብ ስኢሎም ኣልባሌ የጥፍዎ ኣሎ እዚ ክኾነ ኣለዎ ከምዚኣ ጌርና እንተኸይድና ኢና እንተዘይኮይኑ ግን እታ ናይ ኣብዪ ኣሕመድ ሓሳብ ሕዚ ክሕውሳ ናፍታ ወዲ ወረደ ዝኸዳ ዘሎ ንፃድቃን ኣምፅይዎ ኣሎ ፃድቃን መፅኡ ዘሎ ንክልተ ፐርፐዝ እዩ ሓንቲ ፓርቲ በዓል መስሪት ስለ ዝነበረ ባይዘወይ ቅድሚ ኣብቱ ብጣዕሚ ፅዕፅዕ ዝኾነ ቃልሰብ እንካይደሉ ደደቢት ሚድያ ፃድቃንን ጌታቸውን ሕወሓት ንምፍራስ እምበር ዓዲ ንምምራሕ ኣይኮኑ ዝኸዱ ዘለዉ ክንብል ከለና ኣብ ዱባይ ዓይኑ ክሕከም ከይዱ ንወፃእ ፃድቃን ንዱባይ መፅኡ ብኡ ገይሩ ኣብ ዱባይ ኣብ ዝነበረሉ ስለታ ፓርቲ ፈሊጣነ ኣኼባ እውን ነይርዎም እዩ ፓርቲ ትምስረት ኣላ ህዝበይ እዩ ምስክረይ ፓርቲ ምስረት ኣሎ ሓድሽ ፓርቲ ፃድቃን ዘለዎ ጌታቸው ዘለዎ ጌታቸው ንደቡብ ከባቢ ክሕዝ ፃድቃን ንዓጋመ ከባቢ ክሕዝ በየነ ናብ ሰሜን ምዕራብ ከባቢ ክሕዝ ከምዚ ገይሮም ክኸዱ ተማኺሮም ብደንቢ ገይሮም እዮም ሕወሓት ዳሕሪሖም ናይ ባዕሎም ፓርቲ መስሪቶም ክኸዱ ጀሚሮም ሓድሽ ፓርቲ ክምስረት ዝብል ኣብ ቻናልና ራእይዎ እተው